بيروهم بحين بيرو سيرهم آتيهم أحدقهم ما تم كفاف هزنا شغلات نتاو نقص قبرنا نحن دقينا نحد وتيوم ناب حديد أنسخ ملزو حاجة دليل له عقب كنا والله لنا نمر لازم برجعنا حمد وخطوقعوا درد لهم سبات وفين كفلومن ملو معاتي أسيرومون كم زوعلو شلي ما بيمليهم بقى كنا تيجي مرة من غير تراني تبيع سلام تعنا هبلي كبرات فتوات تختاتل تشدن رياكت سوان أنا بوجن إجزاء مسجن سلام عليكم نسخاتكم كخمي عليكم إحنا ليكم جاي هني مسجن سلام بسها فقري أبيت تسوقون دما سلام كسانة لا تمنخو أبصراحة ما سالت أي منه أنا لو ما عندي فيديو حيزكم كسجري الشيء أنا لو ما عندي فيديو بزحات علالات وقعتها تنيم زلوا أكل نايت فيديو غيرنا حزنا أنا وقعتها ما بملء مالتي زيت ريو زلهم يو لذي نسخاتكم حدش سنتحرد أخوكم نز channel زي سبسكرايب مقباركم أي ترسعوا قبلكم يزدل مالت channel زي بزحات سبسكرايب ناقوركم نابز صحهم channel سلازغونه شير سبسكرايب فولو لايك نداغور سلي دفء نبلالنا انت سميعكم بفلايك انا فيديوهات زي مالتيو كالي انا حتى ነገር የለን ናይ ሳተላይት ዶ ናይ ገለዶ መወጥ ደገላ ይብልኔ ታይዳ ያዝደሉ ማለትዩ ላይክ እንድሕር ዳገርኩም ሼር ተገርኩም ማለት ቪዲዮ ሳተላይተይ ኩሉ ነገር እዚ ይኾነሎ ማለትዩ ናምና ሎም አንተ ቪዲዮ ሰገር እንዴ Welcome to Shitten Reacts 1 هو أبلات تنابت خبابي زتوقعزو بهزبي بزقربلهم حتو إيو زبزلو كونريل حقوس قبر إيو مالتي تمالي أبوردا سحرتي سامرة كبابي سحرت سامرة مالتيو حدا خمزو سحين أتزاري من نيرنا سلازي أرمي عشران شديسن زبهالو أب تأكيوم زنبرنان عم مرحتن أب كالأتون ناي حزب مالتيو بقزيهم حدا رزدو شومو حدا قاب سيحميهم زبل كسي قريب لهم نيرو تقول دايزي خا تزاراري من نيرنا مالتيو حق أنت خوينون بقصالنت تبروغرام كنسر حلخم زغونا أتزاري بنير مالتي سكي الحقوس قبرم ندمت أمريكا بزهاب وملاش أبالات ستان أبت كبابيز توقعزو بهزبي بزغرب لهم تصاوعيت مخان بمحبار عبل علينا برتي صوص سدسو قمتيلن بمبال أتخصي شم سراويتنا نمتفاي بمبال ملاش شبهم ستان مخبار أبت كبابي نابزاتو أبالات بزتدربي أمني سلسة أبالات كم زتو قدو زغالتو توم أزازي سراويت مس هزبي نمججعو زتتلم يكبلو تزاريبهم توقع سبي الله ثم تجعلتم على هزب كايس لازفولتو حال سنقر يقورو بدون ولا تخلق يوم يوم احنا نعم حدا بارت وكلت أيقوننا حاجة من قصينا حاجة من قصنا يتقرأي حاجة من قصنا يتقرأي كنا خبرينا قوي من أنا ما أنم بوليتيكا دقفتن نايت حدا شارني أيقوننا سلازي شزم زمروس مخربيات ما هتم آتيهم نبيرهم بحين بيرو سيرهم آتيهم أحدقهم زيهم من قاتين وبليل والسراوي كابيا وتعذقور وانا قرينا مسلم حالتات تاز تقوانا تصابات قللتي مسار حكينا استعادقون جنزبون إذا تخفلهم نيرهم بمبالون كسي شاميهم لذي تانا يتمال نبرت قداي توكلت هزب خلت وردات سامرن سحرتن حزي أبر يرسم حدار تقراي اتي أبلع الهزبي بوحدات الأخوات أرمي 20 شديستان حقوس قابرة زبوز حوم تفتف بزملكتو أكال هصوص في التحقبور اللي حتى تالو كم زتري أوزر لهم زو قداي مالتي كم نايسيين محدار سراويت إيدي العل أبنو صحات وقنات تفتف فتصمو بهصوص ناف حقي قربو زبل واقعيو تلعي لزلو كم تمقلت انتخون طلو مالتيو بوزحات سبات حتيتهم تصاوعت جيرهم كم زقربوا من نابو كاك خدو خمسة تصوعني يزارب زلو اتوم نافتي ممحدار اتيوم تصنحو خا بحيل خمسة اتو يزارب زلو مالتيو سلازي كم تزولو زلو نحرد اخوينو بافديو بتكبار يفلت انبر نحنا ايزغونه يخون سراويت وكلت يكونن بيكا ابالات يكونن نحنا حق منغستينا نخبر زبل زربات صبوق انتخون بتكبارون كم اخون كم زلو وقن نحنا نقرا مقدنا حب ربي اللي نحلف لنا مالتيو اسكي نسمع تمتر الله اوردانا قطري هنديت لا تهادنا ما تم كفاف هزنا شغلت نتاو سلام كي يمرز توالا ولا يكون تهزي رعدي شبرا يفطيرو لا حركه كاتي دو صلو زنصقم ازيان مفتاح كمتا سلازي تايماليا خذون بقلطف غزيهم حدار تግራይ نامچرشا ملاش حصريك بنانيو تليتو هاونا كن كلنا لا حركه اتلنا مخانا زي فلطيو دليت سلامنا أثر كذا حدار تقرأي تفتينا أنا نقول لنا خذوني يغني الله يودي نايزي مجلتي بزرزر كنقرأ كيان بزرزر مالي إذا سراوي زي جوني ميدي دي مرة إذا سراوي زي ودور ردي مرة رقصني أخوينا يزار زلوا ماتم ناي وردا سامرة حاجوس جبرة بعلو ملميرو شماغلتات بسلام إيدونكو كمنتقولو بمكان برنامج وادي نيو توم مرتنا يوم زياو من حدار ظلوا نايزورنا نحنا زي وكلنا منجست لنا منجست زهلنا حلافنية يسرع ظلهم لذي
እሱም መጽይኹም ክትምጡና ይትውል ብዝብል ግብረ መልሲ ኸይዶም ወዝብል ካቲ ይበረና ዘለዎ ሓደ ሰራዊት ዓርሚ 26 ምስ መራሕቶም ክገልጹና ኣለዎም ክወፅና ኣለዎም ክወፁ ካብዚ ዓዲ ክወፅ ኣለዎም ካልኣይ ዞም መራሓ ኣብ ጣብያ ሎም ትማል እውን ኣምፅኦሞም ህዝቢ ዘወር በሊልና ኣውጅና ኣለና ስለዚ ካብያ ተጊዝና ከዝውን ዝኣርሚ ዲግናስ ዞም መራሕና ጣብያ እውን በልዕቲ ውል ጎብዕቲ ጉቦይና ዘውረድናዮም يهارسون زلوا إذيهم الجيرها من قصة جبرنا نحن هذا جينا نحدنا ما يغني له. سلزي تقول داي نصري لا مالتي بتأخيبا من يوم أبكر بيتأكيبهم بزحيت زربة تنزل لكن بس جزيهم حدار أول زخونة سب كم زلوا كم سأكو يرق مالتي كابت زربة من كزار وتقولوا مالتي كابت وقعي كتصل بيلهم سمعهم من حد أخوينه نحن أبدا جينا نحضر زلنا زول أبوتات الله تشومو كي يقصدون تجيرنا إنا زول الله مالتي حجي تشوم من شومتن نايمن يوم يتخكل نايمن يوم تخكل يكونن أبزي نصر يكونن مالتي جزيهم محدار دينا وعلى شيمو نتوم نبرات حدي قاتي ويس توم نبرات تماريس زنبرو بلعت قبوا زلهم زلوا زم أبو مالتيو ويس نساتهم يوم أبشجر ودي قام تصني حمو مودعتا جزيهم محدار مسشومة ويكا قبل علينا أي تشميلهم نايم سقاق سرحة الصرح زلوا أبز قد دايزي حجاوي تأكل نحرد بدليت هزبينا تصوعنا خيرنا إزول مالتي بدليت هزب نحرد أنا بحق تصوع خير خوينو خجورز جبا زنبر مالتي نيوترال ويكا أربيترار زخانو السانو والسينو مخاديو كتوكس قتل جلز بهالنجارات جن بس إمام أزيوم حدقة نتهزبوا مالتيو بقى تاخت جمرت اللي نبرت علامة زجمروا زلوا سبات مخانم بدن بنفلات إكال مالتي ما زي حدقة دي أقل الحدقة أتمثل كتجمرت لا كم أيلان تلحي قويك أزغونة نجار نحردها بس إحنا أنا بحق تقول دايزيا كانت الله إن حجون مور فرزر تلي مالتيو تصويك أبدا بخنصر حلا نحرد جميرة خوينا تقول دايزيا كن عبهزبي حدقة أما رحنا وعلى حدقة أبتقال الله دحنا النت سجأتنا يتعدون عبي حدقة التمس كباد توبيكيا مالتي ويك أرزان رأسيا أزيح تحلفوني بلان بقللوا زي كونس بعتب تسريح لا تقرم الله قدايا نحرد زي تقريمه بقى عد تفرس جمارة مالتي زي قبل كله حجي مبزحتهم ساعات كم قلدي زرقي وسبات عيسانيم نالبات ويكال أكون تعلم ويقدم أكون تعلم كقولت يوم حد يوم من مخانو بزح حجنا جزء رسيع له جن أب أستراليا هنغاري مرحلة مستقتلا مالتيو حنتعدي سقمت وسيدا أب كالي عد مالتيو تنكالت عد تتكان بزيئة نحل لا تسأم برأيو تي حمق نجر علم اللي يتزبل عخينات تخيدو مالتيو سلازي بقليل حدث مويتو إلكا زترف قدايتي كونس حدث نسلام نحرد مخنيات صغون كوينو حدث نخينات ملعل نتسقم مبقسي حدث موقعو مهراما يكون انتو أنا تحسسابي تعلام عندي تعلام أنت تحاسب له بحدث كجمر يخل بإنسساون قتيل كجمر قداي كون يخل أي فلت مالتي صوت بروبلم أبزي جمر الله شجري مالتي مفتح خاء لزوب زخونة مزتعين مستهزب مزرابن هزب زي فتوى نجار دي مسرحي يزب الآن بوجني مالتي أبنت أب هولانسي عصرت جيزة أوعد غير الله بركنا حمود مرحتي سبعوا لهم يزبل بزي قال أمي أب هولاند استأثروا له جناون تأثيرهم زي وصلوا مالتي حاجز دليله وتيوم ناب حديد كانسخم لسو حاجز دليله نحنا كم ميديا سرحاونا ميديا أنا حزب خبال تقوينو حدا أنا حزب زبال ميديا يلا ميديا أنا حزب خبال تقوينو أقدر أبلغ نقولكم نقول سب بمعرض زهبي كله حزبي نقول حزبي مالتي لا أقول لا تقبرتوا عنك إيه ساتكو أنا حزبي أنزلنا نيرو نقول حزب ده أنت قلب نيرة بعد ما مروا فيك وأنت خل كيلو نيرة باو ثم النساء كحوم حجي بالكين حمد وخل عز جوارو بعد جنب لا قايم أو تخل كيلو نيرة أبي لا يقول لك أنا حزبي أنا حاسو جنزب حزب نخن قحت أنا حزبي أنا كأتكالك نو حساب جنزب حزبي غيرك تغيرك حساب كان ما تشوت قلو ميلا إيزي نا حزب بهالميديا يلا ما حد شو زازلت أنا زبلواسي أجنت فينوت كانت تغير هذا حكى وعرفت تقرأي ذهبوا وشلمات قدس كيرو خوينس عقب كنا بلغة لنا أمر وعزلتون بزي هزب كتر قمي بالكانسخة مرة تعبن لغان كانت يستغير كاكو ومخوني يقولوا أو كل تساوات لعلي انت دار إسغاء يلاني لو مخا شاك تقبر على كابلو وابوتاتنا يو رونج بلاك اللو هزبي لك نزرعت تقبر تكالالك بول كسابات أي تزارب لنا كابس مع بيخانا ومخوني يقولوا تفتاوي بزحات سبات تتوكوا الله حبيبي نانو قوم خوني تعبيت كله كله حزب خبر بزي حزب ولا حنت تقبر يدخلنا عراي سلازي قداي دي اتخكل يا مالتي حزب مالت برست
ኩት ፈረስ ዝበሃል ሲ ኣብ ቅድሚት ቅመጥ ዘሎ ነገር ሓደ ሰብ እንድሕር ዳ ቅምጥ ተባሂልካ ህዝቢ ይበሃል ማለት እዩ ህዝቢ ማለት ለውጢ ዘምጽእ ለውጢ ዝደሊ ኣብ ለውጢ ዝዓስል ዝሕግዘካ ትሕግዞ ብዝኾነ ነገር ማለት ሕጂ ኣበርክቶ ኢኻ ትገብር ከም ሓደ ወናነ ሚድያ ሓድሽ ነገር የብሉን ሓቅን ምዝራብ እንድሕር ዳ ኮይኑ ሚድያ ማለት ሓደ ሰብ ሓሳብ ኣለዎ ወይ ከዓ ምስ ብዙሓት ሰባት ብምዃን ድማ ብምትሕብባር ናታቶም ሓሳብ ንኽጋዋሕ ወይ ከዓ ካስት ንኽግበር ናብ ዝተፈላለዩ ሰባት ንኽበፅሕ ሲ ዘዳሉ ወይ ከዓ ዝተዳለወ ፕላትፎርም ማለት እዩ ካልእ ነገር የብሉን ካብ ሰማይ ዝወረደ ካብ ገለ ዝበረ ይኮን ከም መጽሓፍ ቅዱስ እውን ዝቕየሩ ቃላት ገለ ዘለዎ ይኮነን ፋንዳሜንታል ሕግታት ኣለዎ ፕሪንሲፕላት ኣለዎ ቢዝድኦ ንሳቶም ከዓ ኤቲካል ብዝኾነ መንገዲ ንህዝቡ ሓበሬታ ደሊቨር ዝገብር ዘመሓላልፍ ሓበሬታታት ምምሕልላፍ ጥራሕ ኣይኮነን ከዓ ማለት እዩ ቅፅል ኣቢሉ ሓበሬታ ካብ ህዝቡ እውን ተቐቢሉ ንባዕሉ እውን ዝወስድ ከም ኢንፑት ዝወስድ ሚድያ ተዝኾን ተኣዝዩ ጽቡቕ ይኸውን ማለት እዩ ምክንያቱ ኣፍ ህዝቢ እንድሕር ዳ ክኸውን ኮይንቲ ሚድያ ናይ ህዝቢ ስምዒታት ክንፀባርቐሉ ክእል ኣለዎ እዩ ሕጂ ከምቲ ሓደ ዝብልዎ ዘለዎ ተኾይኑ ስልጠነ ሓቅኻ ክትከውን ትኽእል ዘይክትከውን ትኽእል ዲኻ ግን ኣነ ኩሉ ግዜ ናይ ስልጠነ እውን ተመሳሳሊ ዝድግፈሉ መዓት ነገር እዩ ብዙሕ ነገር እዩ ዝገብሮ ፍላይ ማለት እዩ ንሕውነት ኢሉ ዝገብሮ ነቲ ቃልሲ ዘበርከቶ ንኹሉ ነገር ማለት እዩ ፀፂዩን መሚዩን ዘውፅኦ ሓበሬታታት ብጣዕሚ ፅቡቃት ሓበሬታታት ኣለዉ ኣብ ምንቃሕ ኣብ ምስታፍ ኣብቲ ምውዳብ ዝበሃል እውን ብኣግባቡ በርቲዑ ዝሰርሓሉ ጉዳይ እዩ ዝነቕፈሉ ነገር ግን እንታይ እዩ ሓደ ግዜ ብፍላይ እዚ መደወሮ ጠዶ ገለገለ ዝበሃል ነገር ከምዚ ናይ ኣንስቲ ቡና እንዳሰተያ ሓምያ እንትውዕላ ዝመስል ውሽጢ ሲኢሉ ዲፕሩትድ ዝኾነ ብዛዕባ ሓደ ሰብ ሙሉእ መዓልቲ ማለት እዩ እከለ ከምዚ እከለ ከምዚ እንዳበልካ ምውዓል ዓርሱ ኢሉ ሓደ እውን ሓጢኣት እዩ ካልኣይ እውን ክንደየናይ ዝኣክል እዩ ብውልቀ ሰብ ዲፐንድ ኮይንካ ኣብቲ ውልቀ ሰብ ዲብካ ተውግዖ ወግዒ ታርጌቱ ክሃርም ዝኽእል ዝብል ንባዕሉ ሓደጋ እዩ ማለት እዩ ሓደ ውልቀ ሰብ እንድሕር ኮይኑ ኣብኡ ኣመና ዲፐንደንት ትኾኑ ወይ ከዓ ውልቀ ሰብ ንሱ ንባዕሉስ ዲፐንደብል እዩ ካልኦት ሰባት ዝተኣማመኑሉ እዮም ምባል ኣይከኣልን በጀካ ሓደ ፈጣሪ ማለት እዩ ሰብ ይጋጋ ይስሕት ክስሕት እንተሎ ኸድሓራይ ማለት ተሳሒት እዩ እሞ እንታ ንዕደመሉ ስናበልካ ዲኻ ትውዕል ማለት እዩ ስለዚ ሓደ ሰብ ብዙሕ ትኹረት ተይግበር ኣብቲ ዋና ኣብቲ ፕሪንሲፕል ኣብቲ ካይዳ ኣብቲ ናይ ጠቕላላ ሓሳብ ማለት እዩ ብዙሓት ሰባት ዝኣመኑሉ ሓሳብ ኣብኡ ዱዌል ጌርካ ሓሳብ ተዝቐርብ እዩ ዝሓሸ ዝኸውን ሕጂ ከም ናተይ ሪኮመንዴሽን ከምኡ ይኸውን ዘለዎ ዝብል ናይ ሚድያ ግምትን ጠመተን ኣለኒ ማለት እዩ ዛስዋይ ከዓ ሕምዙ ዘለ ፕሮግራም ሒዝካ መፂኻ ንባዕሉ ፅቡቕ ሰማዒ ኣድህቦ ዘለዎ ተመልካታይ ሒዝና ንቐርብ ዘለና እንታይ ማለት እዩ ትትርጉም ከም ዝልክዕ ቅመም ካብ ዝተፈላለዩ ቦታታት መፂኡ ሓደ ፀብሒ ዝኸውን ሓበሬታን ወግዕታትን እውን ዝተፈላለዩ ነገራት ነይሮም ግን ከም ሓደ ክልስ ሓሳብ ኣውጊዕካ ኣሎም ከም ጉዳያት ንሳቶም ጥምር ኢሎም ሓንቲ መልእኽቲ ኮይኖም ኣብ ልቢ ሰባት እንትወፅሕ እንተለዉ ዝህብዎ ወይ ከዓ ዝፈጥርዎ ስምዒትን ህርመት ልብን ሓደ ኮይኑ ንብዙሓት ሰባት ኣማእኺሉ ዘማእዘነ ስለ ዝኸውን ማለት እዩ ካብዚ ወፃእ እንድሕር ደኣ ስራሕቲ ክትሰርሕ ትፍትን ኮይንካ ምስ ህዝቢ ዳርጋ ምፅላእ ዋጋ ዘለዎ ይኮነን ብህዝቢ ምትካልካ እውን ክትርስዕ ትክእል የብልካን ማለት እዩ እዚ ናይ ሚድያ ፕሪንሲፕል ተዝኸውን ኣብ ሓቂ ዝተኣማመነ ሳብጀክቲቭ ዘይኮነ ኦብጀክቲቭ ዝኾነ ዕላማ ዘለዎ ሚድያ ተዘሉ እዩ ኩሉ ሰብ ይጥቀመሉ ማለት እዩ ብኣንጻሩ ግን ሓቅን ምዝራብ እንድሕር ዳ ኮይኑ ናይ ሰልጠነ ሚድያ እውን ክሳብ ክንድኡ ብጣዕሚ ዘኾርን ዘቐይምን ዓይነት ሚድያ ኣይኮነን ብጣዕሚ ፅቡቃት ነገራት ዝበሃል ነገራት ዝቐርብሉ እዩ ዋላ ሰልጠነስ ከም ሰብ ማለት እዩ ዝተፈላለዩ ንዑ ክፀርፍዎ ዝኽእሉ ሰባት ሓሳብ ኣለዎም ኢሉ ዝኣመኖም ሰባት እውን ዳርጋ ዘቕርበሉ እዩ ኩሉ ግዜ ኩሉ ሰብ ዝክሮ ማለት እዩ ኣቕሪቡ እዩ ድሓና ዝበሃሉ ሰባት እውን ዘቕሪቡሉ እዩ ማለት እዩ ነዚ ብርጌድና ሓመዱ ዝኾነ ዓይነት ዕንቅፋት ክወርዶ ብሚድያ ደረጃ ኣነ እውን ምስኦም ደው ኢለ ክቃወም ከም ምዃነይ ይሕብረኩም ኣለኹ ወላ ይሰማዕ ኣብቲ መትከል ግን ምስኦም ከም ዘለኹ ዝሕብረካ ዘለኹ ኣባላቶም ኣይፈልጥ ሕጂ መሪሕነቶም ኣይፈልጥ እንታይ ገይሮም ኣይፈልጥ ኣበይ ይኸድለው ኣይፈልጥ ግን ኣብታ መትከል ስጋዕ ሕጂ ኣብኣ ስለ ዘለኹ እሞ ከኣነ ትሽርሕን ጉርሕንትና ኦን ዝወርድ ዘለዉ ይርኢ ስለ ዘለኹ ምስኦም ኣብ ጎኖም ኮይና ናይ ግድን እዩ ነዞም ተረፍ መረፍ ናይ ወያነ ዝኾኑ ትማሊ ንሻዕብያ መፂና ሻዕብያ ወርድና ትብሉ ዝነበርኩም ሎሚ ከኣኒ ምስ ሻዕብያ ሓደ ዓይነት ፖለቲካ ሰሪሕኩም ነዚ ብርጌድና ሓመዱ ክትወቅዑ ድል ዘለኹም ሰባት ኣብ ልብኹም ተመለሱ ሰንዓፈ ትሰምዑ ዘለኺ ሎሚ ማዕዶ ፅባሕ ምሳኺ ዝብል ዓይነት እዩ ስእሊ ኸመ ዘለዉ ውፉይን ክፍሎምን ናብ መቐለ ኣብ ዘቕንዕሉ መዓልታት ናይ ደብረፅዮን ክንፊ ዝኾኑ ኣካላት ፀጥታ ሙሉእ መዓልቲ ኣሲሮሞም ከም ዝወዓሉ በፂሕና ኣለና እቲ ሓበሬታ በፂሕና ኣለና እቲ ምክንያት ድማ ናይ ኣብይ ስላያን መሳርሕትን ኢኹም ንምንታይ ብዘይፈቓድና ብዘይፍልጦና ናትና ናብ ትግራይ ኣቲኹም ዝብል ኮይኑ ብድሕሪኡ ምስ ግዝያዊ ምምሕዳር ብዝተገብረ ምርድዳእ ብዋሕስ ክወፁ ተገይሩ ይስማዕ ደሎ ዋሕስ ከመን እዩ ዝኾን ዘሎ ማለት እዩ
شدن رياكت سوان اي معبل مالتي يسمع له لو يسمع له حدا سب افتر اول عدي كمزي ناي بوليتيكا عقبه بوليتيكا حتوتات زلو سب بوليتيكኛ ዝኾነ ሰብ ወይ ካብኩም ዓይነት ጉዳይ ኣስተዋፈረ ሰብ ተኮይኑ ክመጽ እንተሎ ሕቶታት ክህሉ ይኽእል እዮም ማለት ተኣሲሮም ግደፎሞ ሕቶታት ቀሪቦምሎም ነቶም ሕቶታት ንሳቶም ብኣግባቡ መሊሶም ሓደ ንባዕላቶም ሓደጋ ከየብፅሑ እንድሕር ዳ ዝጥርጥሩ ኮይኖም ካልኣይ ድማ ሓደጋ ከይበፅሖም ንሳቶም ንባዕላቶም ስግኣት ዘለዎም ቦታታት እውን ስለ ዘለዎ ማለት እዩ ኣብ ትግራይ መፅኦም ሞይቶም ከምዚ ኢሎም ተጎዲኦም ካብ ዝበሃል ነገር ይመሓሮም ምእንታን ሽግር ከይበፅሖም ክኸውን ይኽእል እዩ ሶ ተነገር እዚ ሕጂ ከም ኢሎምስ ዳሕራይ ግን ነፃ ተባሂሎም እንተፈንዮም ገለ ማለት ንዓዶም ሓልፉ ገለገለ ድሌቶም ዓይነት ኢንተርቪው ክውተይልካ ሪላቲቭሊ ዋላ እዚ ኩሉ ትዝርብ ውዒልካ ትዝርብ ተተሓድር ተወፂሕዎም ዘለዋላ ተዝእሰሩ ኢቭን ንባዕሉ ማለት እዩ ተኣሲሮም ኣይሰማዕኹን ተኣሲሮም እንተኮይኖም እውን ግን ወይ ከዓ እሞተ ተፈቲሖም ንፅባሕ ይጥኡ መን ኣለ ብኤርትራ ልሙዓን ተኣሲሩ ፅባሕ ተፈትሐ መን 40 ዓመትን 50 ዓመትን ዘለኣለም ማለት እዩ ዘለኣለም ፍርዳ ኣለዎ ፍርዱ ወጠጦ ብዝበሃል መልክዑ ወጠጦያን ወጠጦን ትበሃል ማለት እዩ ከይፍትሑ እሱራት ድምፂ እኳ ድምፂስ ኣበይ ምህላዎም ሕጊ ዓለም እኳ ከይሪኦም ንባዕሉስ ኣበይ ምህላዎም بتلفزيون كي يقرصوا انت بشكيت ام ديوم تسو قربت اليوم زلو انا زي خمجه عينت فيلينغታት እኮ ማለት እዩ ነቶም ስድራ እሱራትሲ ሽግር ከይኾኖም ኢላ ኢና እኮ ዜናው ጋዓሎም በር ከነገረካ ናይ በሓቂ ልቢ ወይ ካ ቁስሊ ሰባት ምትንካፍ ኣዚ ጽቡቅ ይኮነን ዋሪፍ he was my father you are my father ይحይሽ ማለት እዩ yer if ስለዝኾነ ውሽ ስለዝኾነ ኢለን ተሓስብ ተለኹ ዋሪፍ he is my father ተኣሳራይሲ ኣደይት ትኸውን ኣቦይተ ዝኸውን እንታይ እዩ ገሊለ ተወግዕ ተለኹ ስለ ዘይን ዘረበሉ ኢና በር ማዕበል ካስ ማለት እዩ ዲሞክራሲ ዘሎ ዓዲ ኣኾይንስ ማለት እዩ ብዛዕባ እንታይ ዝበሃል ተዛሪብካ ኣብ ዓድና ኮረዮ ግዜ ኩናት እዩ ድሕሪ ኩናት ማለት እዩ ኣፍተር ማዝ ዝብልዎ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ እቲ ድሕሪ ውጻኣት ኩናት ዝረአ ሃዋህው ዋላ ከም ዘለዎ እንዳሃለው እቲ ሽግር ትፀበባ እኳ እንዳሃለውስ ሰብ ከም ድሌቱ ኣብ ሚድያ ቀሪቡ ዝዛረበሉ እዩ እዚ ከዓ ንኽኸውን ወለድና ተቃሊሶም እዮም ወለድኻ እውን ከምኦም ተቃሊሶም ኣፍተር ኦል ንስኻ ረሲዕኻዮ ዳሕራይ ዋላ ኢሳያስ ዘመሓላልፎ ዘሎ መልእኽቲ ዝኣስሮ ዘሎ ንሱ ክገብሪኦም ተቃሊሶም ኢልካ ምዝራብ ጀሚርካ ኮይንካ ንበር ንሕና ግን ሕጂ እዚ ብምምፅን ዋዕሉ ነቲ ሕጂ ዘሎ መንግስቲ ሞሳ ምስግና ይግባእካ ተመስገን ጎይታይ እንዳበልና ይንሰግድን ታይልና ይንሰግድ መንግስቱ ስርሑ እዩ ንሱ ከምጽእ ማለት እዩ ጸጥታ ከምጽእ ሰላም ክሕሉ ናይ ውልቀ ዜጋታት ሓሳቦም ክገልጹ ድልየቶም ክዛረቡ ኣብ ስቱዲዮ ከኣቱ ክሳብ ማለት እዩ ነቲ ሰብ ብውልቀ ህይወቱ ኣትዮም ሓደጋ ዘየብፅሕሉ ዝተፈላለዩ ናይ ዘረባ ክእለታትን መድያትን ኣውፅኦም ንክገብሩ ኳስ ኣትሊስት እሽትለይ እኳ እንተተወዳድሮምስ ውሓትን ግደፍን እኮ ሕጂ ኣብ ሓደ መስፈሪ ክትሰፍሮም ትፍትን ኢኻ ብታሪኾም ብኩሉ ነገሮም ብቃልሶም ገለ ማለት እዩ ኣብዚ ግን ብልጫ ሰማይን መሬትን እዩ ማለት ሕጂ ማዕበል ከኣስ ኣሲሮሞም ያ ነይሮም ንባዕሉፊ ሸሊሞም የምልኢኾሞም በቃ ንዓ ንስኻውን ክንሽልመካ ኢና ትሕማቕ ዘረባ ተገዲፍካዮ ፀርፍታት ተገዲፍካዮ እንታይ ኣለና ዲ ምሳኻ ንሕና ንፈትወካ ኢና ምንም ሽግር የብልካ ነዮኻ ኢት ካብ ኢቲ ኣጨቢኦ ፈልጥ እዩ ኣብዚ ዝሕልፎ ዘሎ መልእክቲ ግን እንታይ እዩ ዝብል ዘሎ ተተረዲእኩም ይሕዋተይ ናይ ጌታቸው ረዳ ብወሓዝ ከም ዝለቐቕዎ ከምኡ ደሞ ናይ ደብረፅዮን ተቐቢሎም ከም ዝኣሰርዎም እዩ እቲ መልእክቲ ዝሕልፍ ዘሎ እዚ ሓውና ፖለቲካ ይሰርሕ ዘሎ ህይወት እዚኣ ኣብ ኢድካ ሜታ ትከያ እዚኣ ኣብ ኢድካ ሜታ ትከያ ግረፋዳ ካሊእ ሒዝካ ምሳእ እምበር ኢት ካብ ኢቲ ኣብ ትግራይ ኣትዮም ብርጌድና ሓመዱ ምንም ዓይነት ከም ዘይጋጥሞም ኣንኮራ እቲ ጽቡቕ ኣቀባብላ ህዝቢ ትግራይ ዝገበረሎም ብጣዕሚ መዓንጦም ሰይርዎም ሕቆም ሰይርዎም ግን ንሱ በዚ ገይሩ ካሊእ ፖለቲካ ንምስራሕ እቲ ኣጋጢሙ ዘሎ ኣብ ትግራይ ክፍተት ተጠቒሙ ካሊእ መልእክቲ ንምሕላፍ እምበሪ ይሕሱ ከም ዘለዉ ንስንሱስ ኣብታ ወንበር ኮፍ ኢሉ ዝኒአ ይፈልጥ እዩ ኣለኹም ደኻን ይብለና እወለና ኩሉ ግዜ ክንህሉ ኢና ክንነብር ኢና ኩናት ክጅምር ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያ ሕጂ ኖማ ይጅምር ያጠፍቱ ካን ኢትዮጵያ ኣይትኽእልዎምን ኢኹም ምስ ኤርትራ ተይባዓቲ ምዝኾነ ታሪክ ሕጂ ኢለን ካብ ተርናዕ ጥራያ እቲ ታሪክ ግን ከይቃሕተቶም ኢኻ ነቶም ኣብኡ ዝሓለፉ እንተገበረት ኢትዮጵያ እውን ኩናት ከም ዘይትኽእል እናረጋጊፀኻ ብግብሪ ተማሂራ ተብሉ ኮይኖም ቶም ሰራዊት ብግብሪ ሓደ ክንዲ 10 ከም ቀደም ዋጉ ነይሮም ወርሳ ይብሎ መንደላይ ይካሎ ዓውዶ ኺናስኒ ኣብ ሓንቲ ርክብ ኣላ እንዳሰማዕኩም ከለኹም ፅናሕ ትቕልጥፈና ኣለኻ ወጃ ኸይለ ካል ዞም ኣብ ዘሎ ተብሎም ኣለኻ مويدون كنا عندهم دلو قلت فنا بقولهم يا أخي زي قتلنا هنأتونا الخلوا ما قد يحملوا نحن سراويتين كم زجورو بدون جينا له حراي سلازي قرمي مالتي بخالي بهلاس نشتلي مالت عيتخولنا عنيهم عيتخولوا عنيهم قال زبلي مالتي أنا كنت مخالن زي مخالن نخوينات كألتن زي كألتن كألاين زي كألاين زي بهال نجار يبولون أنتم سب أنت تخوينات كبيركم سيكم تفكروا تلقهم بك أتعيد مسلكم ظلوا مال خلا ماي مكبي قالوا خم تعتلوا مسيلكم يخون عيني ده أنا كل جزء حسب ظلوا مالت تأيم زخون ظلوا زم سبعة تبل على حسابون قالت أنا زم حرالة فوز لهم الأخت خبرات فتوات حوات أزيو حماقات
ሽግራትን ፀገማትን ድህለት ኢኮኖሚ ውድቀት ኢኮኖሚ ውርደት ገጽ ሃገር ጥሜት ዕርቃና ውፅኡን ሓንቲ ዓዲ ዘርኢ ነገርሲ ከምዚ ናይ ጅግንነትን ናይ ሰብእናን ንዕስክበል ፀገም የብሉን ገሌልካ ዌልካም ኢልካያ ትመፆ ነገር ድዩ ከምኡ እና ክንገብሮ ዘለና ማለት ድዩ ኖርማላይዝ ጌርና ብርእሲ ህዝብና እቲና ካብ ነቲ መንእሰይ ናብ ሓዊ ከም ሽምዓ ምስ ወላዕናዮ ምስ ሞተ ኸታይ ኣይትበከይ ትብል ወድኻ ዘይሞተካ ዘይስንኻስያ ሕፃ ቆርጦሞ ኢሎም ወለድና ማለት እዩ እምኒ ትቆርጦሞ ትኽእል ኢኻ ጭንጫ ፀገም የብልካን ዘይስንኻ ኣይሕምመካፂፀ ይብለካ ኩርምትኻ ይስምዐካ ማለት ኩ ብዝኾነ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ እዩ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩሞ ኣብ መወዳእታ ድማ ሃናፁ ዝኾነ ርእይቶ ሂብኩም ክትከዱ እየ ዝላበወኩም ኣብ ናይ ሎማዓንቲ ጉዳይ ብዙሓት ሓሶታት ነይሮም እቶም ሓሶታት ፈሽሎም ሓቅታት ነይሮም እቶም ሓቅታት ነደልድሎም ኣለና ማለት እዩ ጥቕልል ኣቢልና ክንሪኦ ከለና ግን ኣብ ጎደቦታትና ዝረአ ዘሎ ናይ ኩናት ይኹን ናይ ኩናት ተንእንሲ ረብሻ ናይ ምውላዕ ዓመፅ ናይ ምውላዕ ምብፅባፅ ማለት እዩ ኣእምሮ ናይ ምርባሽ ስራሕቲ ዝስርሑ ዘለው ኣዝዮም ዋጋ ዘኽፍሉ እዮም እኳ ደኣስ ንሶም ተይተገብሩ ተለውን ዋጋ ኢና ንኸፍል ዘለና ዝብል ኣመለኻኽታን ኣረዳድኣን ኣጠማምታን እዩ ዘለኒ ናትኩም ከታ ኣረዳድኣኹም እንታይ ኢልኩም ትፅሕፎ ብትርኢቶ ማለት እዩ ዝኹለይ ቪድዮ ስምዕ ቢልኩምስ ወይ መሓረና ወይ ከዓ ከምዚ ይኸውን ኣለዎ ዝብል ናይ ባዕልኻትኩም ቃል ኣንብሩ ሰናይ ተምኒትኩም እውን ክትገልፁ ትኽእሉ ኢኹም ኣራሚ ዝኾነ ኣብዚ መድረኽ እውን ክእረመሉ ዝግባእ ነገር ተልዩ ኣነ እውን ማለት እዩ ክትእርሙኑ ትኽእሉ ኢኹም እዚ ሚድያ ናይ ህዝቢ ናታትኩም እዩ 7,000 ጥሒስን ኣለና ዳይ 10,000 ንኸዳ ኣለና ማለት እዩ ሽደን ሪኣክትስ ዋን ሳብስክራይብ ምግባርኩም ኣይትረስዕ ክብለኩም እየ ዝደሊ ጉድ ላይት ንሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ